بونجور، يا رب تكونوا بخير. معكم مدام أمنة، والنهاردة فيديو جديد ودرس جديد في دروس السيونس سنة تانية ابتدائي، اللي هو لو كور هيومان يعني جسم الإنسان. ديفيرونت بارتي دو كور، أجزاء الجسم المختلفة. عندنا الرسمة دي وفيها اللي كاس دول، عايزين نحط في كل مكان اسم العضو أو الجزء المناسب من جسم الإنسان. هنا دي بتشاور على الإيد، لا تيت أهو، لا ما باردون، لا ما دي الدراع، لو برا دي لو ترون دي لا جامب دي le pied, القدم. ودي la tête, الرأس. On spécifie plus que ça. هنحدد أكتر من كده ونروح بس الجزء العلوي ده اللي هو الرأس. La tête, le visage, الوش, le visage. Les cheveux, les yeux, le nez, la bouche et les oreilles. Numéro 1. نيميرو 1 اللي هو ليزيو. نيميرو 2 ليزوغي الودان، ليزيو عن العينين، ليزوغي الودان. نيميرو 3 لوني المناخير او الانف. Numéro 4, la bouche. Et numéro 5, les cheveux, le char. يعني le wesh fi, les yeux, les oreilles, le nez, la bouche et les cheveux. نيجي للباج التانية. غوتنون يعني النتيجة أو الخلاصة اللي ممكن ناخدها من الأكتيفيتي اللي كنا بنعملها دلوقتي. جو سوي أن إتر فيفون إي جي أن كور، أنا كائن حي وأنا عندي جسم. مون كور إي كونستيتيي دو بلوزيور بارتي، جسمي متكون من عدة أجزاء. لا تيت الرأس، لو ترون الجسم أو الجذع، لو برا الذراع، لي ما الإيدين، لي برا les jambes, les sacs et les pieds et les reins. Le visage, wish, le wish, les yeux, le nez, l'anf, la bouche, le fem, les cheveux, le char, les oreilles, le wudan. Les cinq sens, ou les hawas, les cinq sens. Comment je découvre le monde extérieur؟ يعني أنا ككائن حي إزاي هكتشف العالم الخارجي؟ يعني مثلا إزاي هكتشف إن النار بتحرق؟ إزاي بكتشف إن السكر حلو وإن الملح مالح؟ إزاي بكتشف إن النهار يدو لاليميير في نور والليل مظلم؟ إزاي؟ عندنا حواس خمسة. جونتون أبيك لي زوغاي، سي لوي السمع. J'entends avec les oreilles. أنا بسمع بوداني. فالحاسة دي بيسموها lui السمع. Je touche avec les mains. Avec les mes mains et ma peau. Je touche avec mes mains et ma peau. خلونا نركز على الكلمات المهمة دي. J'entends avec les oreilles. C'est lui. Je touche. بلمس. Avec mes mains. بإيدي. وبشرتي. La peau. Je vois. Avec les yeux. Ana ara bi'aynay. Je sens ou hiss les odeurs, yani achem avec le nez. C'est l'odorat. Je goûte avec ma langue, atadawq bilisani, c'est le goût. Lui, il sam, le toucher, il lams, la vue,
الرؤية، لودوغا التذوق، الشم. تاني الحتة دي لأنها مهمة جدا. J'entends avec les oreilles، بسمع بوداني، إنها حاسة السمع. Je touche avec mes mains et ma peau، بلمس مع بإيدي وبشرتي. C'est le toucher، اللمس. Je vois avec les yeux، أرى بالعينين. C'est la vue، الرؤية. Je sens les odeurs، أشم الروائح بأنفي. C'est l'odorat، الشم. Je goûte avec ma langue، أبدأ تذوق بلساني. C'est le goût، إنه حاسة التذوق. يعني عندنا خمس حواس: لوي، le toucher، la vue، l'odorat et le goût. الجزئية دي مهمة جدا يا جماعة. نروح بقى دلوقتي لكوشي لي كاز سولون لو جو. كوشي لي كاز سولون لو جو. Cocher les cases selon le goût. Les aliments, da citron, lemon. Sucré, non. Salé, non. Acide, wa hamd. Les bonbons sont sucrés. Le café, c'est amé, yani mur. Donc, ma hatnash sukar tibqa murra. Une tarte, c'est sucré. Chips, c'est salé. Et ice cream, c'est sucré. تاني. Le limon acide ou le citron acide, les bonbons sucrés, le café amé, la tarte sucrée, les chips salés et les ice cream, c'est sucré aussi. Bon. Je colorie les parties du corps qui correspondent au sens utilisé. Au sens utilisé. يعني أنا هلون الجزئية اللي مستخدم فيها الحاسة اللي احنا مستخدمين. دي بنت بتشم وردة، فإيه سون كولوري سي بيان لو ني. احنا هنلون لو ني، أو احنا مش هنلونه، احنا هنحط عليه كادر عشان ما نبوظش الصورة. لو ني دي بتشوف وشها في المراية، ف ليزيو الفوا. Elle est en train de caresser le chat. عمالة بتحس على القط. ف le toucher ده عمالة بيسمع بلبل أو وزو هو بيغني، فده لوي السمع. وده عمالة بيلحس آيس كريم، ف le goût. Relie les objets l'objet à l'orange qui correspond à l'orange. La main, l'œil, متفرج بيها تلفزيون، سوري. البق هنلحس بيه آيس كريم. الودان هنسمع بيها ميوزيك. والأنف هنشم بيه الورد. والإيد هنلمس بيها أو نحرق بيها نفسينا بالنار. علشان هنمش كده عشان إيه منعكش الدنيا. سا C'est pour la page 25 de leçon Les corps humains. La dernière partie, retenons, j'utilise mes cinq sens pour découvrir le monde qui m'entoure. Je vais utiliser mes cinq sens pour découvrir le monde qui m'entoure. J'entends, j'écoute. Le verbe, le sens, lui, et sama. الأورغان لوغي، العضو المسؤول عن السمع هو الودان. جو توش أنا ألمس. لو سون سي لو توشي اللمس. الأورغان سي لا بو. جو فوا جو روغارد أرى. لو سون لا فو الحاسة هي السمع. والأورغان سون لي زيو. جو سون لي زودور بشم الروائح. لو سون سي لودورا الشم. والأورغان كونسيرني أو العضو المسؤول لو ني. Le goût, الذوق. Je le sens. Ou le goût, الحاسة هي التذوق. Ou l'organe qui est responsable de cette sens, c'est bien la langue. Elle l'essaie. Merci, au revoir. Cocher les cases selon le goût. Les aliments, da citron, lemon. Sucré, non. Salé, non. Acide, wa hamd. Les bonbons sont sucrés. Le café, c'est amé, yani mur. لو ما حطيناش سكر تبقى مرة.
Une tarte, c'est sucré. Chips, c'est salé. Et ice cream, c'est sucré. Dani? Le limon acide, ou le citron acide, les bonbons sucrés, le café amé, la tarte sucrée, les chips salés et les ice cream, c'est sucré aussi. Bon. Je colorie les parties du corps qui correspondent au son utilisé, au sens utilisé. يعني أنا هلون الجزئية اللي نستخدم فيها الحاسة اللي احنا دي بنت بتشم وردة فايه الصون كولوري سي بيان لو ني احنا هنلون لو ني او احنا مش هنلونه احنا هنحط عليه كادر عشان ما نبوظش الصورة لو ني دي بتشوف وشها في المراية ف ليزيو ال فوا elle est en train de caresser le chat عمالة بتحس على القط ف le toucher ده عمال بيسمع بلبل او وازو هو بيغني فدي لوي السمع وده عمال بيلحس ايس كريم ف لو جو relie les objets l'objet à l'orange qui correspond à l'orange la main l'œil متفرج بيها تلفزيون سوري البق هنلحس بيه ايس كريم الودان هنسمع بيها ميوزيك والانف هنشم بيه الورد والايد هنلمس بيها او نحرق بيها نفسينا بالنار علشان هنمشي كده عشان ايه منعكش الدنيا ça c'est pour la page 25 de leçon les corps humains la dernière partie Retenons, j'utilise mes cinq sens pour découvrir le monde qui m'entoure. Je vais utiliser mes cinq sens pour découvrir le monde qui m'entoure. J'entends, j'écoute. Le verbe, le sens, lui, et sama. L'organe, l'oreille. العضو المسؤول عن السمع هو الودان je touche أنا ألمس le sens c'est le toucher اللمس l'organe c'est la peau je vois je regarde أرى le sens la vue الحاسة هي السمع والorgan sont les yeux je sens les odeurs بشم الروائح le sens c'est l'odorat الشم والorgan concerné أو العضو المسؤول le nez le goût الذوق je le sens هو لو جو الحاسة هي التذوق والأورغان كي ريسبونسابل دو سيت سونس سي بيان لا لونغ اللسان ميرسي اون فوار